بگے، نوہیہ علاقہ گڑھی خیر محمد جھاکی ملک برادری نے احتجاج کرتے ہوئے الزام لگایا کہ لطیف لٹھانی اور ایوب لٹھانی نے ان کے اہل و عیال کا جینا حرام کر دیا ہے۔ اے روز موبائل پھینک کر فرار ہو جاتے ہیں، لڑکیوں کو پھنسانے کی کوشش کی جا رہی ہے۔ انہوں نے اعلیٰ حکام سے نوٹس لینے کا مطالبہ کیا۔ آیا لنگھیا تے ڳئے پیا، موبائل سٹی تے ڳئے پیا۔ میں ادا سݙیم کیتے، میں کیہا ادا اپݨا واپسی ول موبائل چائی ونڄ۔ میں کونا چیساں، اپݨا واپسی ول اپݨا موبائل چائی ونڄ۔ میں کیہا میں کونا چیساں، میں کیہا میں چا تے ݙیساں، یا چاچا ہے یا پیو میݙا گھر ہے، اونکوں میں چا تے ݙیساں۔ اپݨا واپسی ول موبائل چائی ونڄ۔ نہیں پیڑیا تے جوان ڳئے پیا۔ سر، اساں مجبور ہوں، ڈپٹی صاحب کوں عرض کریندے پیوں، ڈپٹی سپیکر کوں، مہربانی کرے اساں نال، اساݙا حق دی ڳالھ اساݙی سݨے، اساݙا حق تھیا ونڄے۔ اور عمران صاحب کوں عرض کریسوں کہ اساݙے نال جیڑھا ہے اے ظلم تھیندا پئے، اساں غریب آدمی، اساݙے نال انصاف۔ ابا، اساݙے نال انصاف تھیا ونڄے، اساں کنے تلوں زمینداریں دا علاقہ، اساں غریب لوک ہوں۔ اساݙے ٻال ٻاہر نکلدن، بلوچ ہن، لٹھاݨی ہن، امدن، آن تے موبائل سٹی ویندن۔ ٻال دی آکھیا موبائل اپݨا چاتی ونڄ، او موبائل نی چاتا۔ اساں جیڑھا تاں جوان گھر کوئی کونا ہئی، اساں عورتاں جیڑھیاں ہن اوندے پچھوں ڳیوں، او نکل ڳئے، ٻال دی موبائل چا تے اپݨے پیو کوں ݙتا ہے۔ اساں جیڑھا تاں اساں غریب لوک ہوں، اسیکوں پریشان کریندن، تنگ کریندن۔ تے ڈپٹی صاحب، اسیکوں جیڑھا ہے تساں اسیݙی انصاف تھیا ونڄے۔ وزیر اعلیٰ، اسیݙے نال جیڑھی زیادتی تھیندی پئی، اسیکوں تنگ کریندن، اسیکوں مجبور کریندن۔ اساں غریب لوک ہوں، اساں کنوں کوئی پیسے دی کوئی یا کونی، اساں کنوں کوئی چیز نہیں تھی سڳدا۔ اسیݙے نال اللہ واسطے اساں ہتھ جوڑی کھڑوں، اسیݙے نال انصاف کرو، اسیݙے نال ہمدردی کرو، اساں غریب لوک ہوں۔ اسیݙی ٻی کوئی امداد کونی، اساں کنوں ٻی کوئی چیز کونی، جائیداد کونی۔ سرکاری کر تے ٻیٹھوں، اسیکوں اتھاں آ تے پریشان کریندن۔ اللہ واسطے زمینداریں کنوں ڳیوں، اتھوں علاقے دے زمیندار ہن جیڑھے، انہاں اسیݙی ڳالھ نہیں سݨی ہے۔ اللہ واسطے جیڑھی ہے اسیݙی ہمدردی کرو۔ وزیر اعلیٰ عمران خان، اساں ہتھ جوڑ تے عرض کریندے پیوں، غریب لوک ہوں، اسیݙی ہمدردی کرو اللہ واسطے۔ ضرورت اس امر کی ہے کہ بھونگ پولیس اس خاندان کو تحفظ فراہم کرے۔